l'immunisation resteront en vigueur, car c'est ce qui nous a permis d'obtenir ces bons résultats. Il faudra donc continuer à rester chez soi, à télétravailler quand cela est possible, à renoncer aux réunions privées, aux rassemblements familiaux et à tous les déplacements non nécessaires. Mais dès samedi prochain matin, plusieurs changements seront réalité. D'abord, les déplacements pour motif de promenade ou activité physique en extérieur seront désormais permis dans un rayon de 20 km et pour 3 heures. Les activités extrascolaires en plein air seront à nouveau autorisées. Pour les cultes, les offices seront à nouveau permis dans la stricte limite de 30 personnes. Enfin, tous les commerces pourront rouvrir et les services à domicile reprendre, mais dans le cadre d'un protocole sanitaire strict jusqu'à 21h au plus tard. Le 15 décembre, si nous sommes bien arrivés autour des 5000 contaminations par jour et environ 2500 à 3000 personnes en réanimation, nous pourrons alors franchir un nouveau cap. Alors, le confinement pourra être levé. Nous pourrons donc à nouveau nous déplacer sans autorisation, y compris entre régions, et passer Noël en famille. Les activités extrascolaires en salle pour l'accueil des enfants durant les fêtes seront à nouveau autorisées avec des règles strictes. Les salles de cinéma, les théâtres, les musées pourront activer, toujours dans le cadre des protocoles sanitaires qui ont été négociés. Et un système d'eurodatage permettra d'organiser les représentations en fin de journée. Partout sur le territoire, durant cette période, donc à partir du 15 décembre, un couvre-feu de 21h à 7h du matin sera mis en place. Nous pourrons circuler librement les soirs des 24 et 31 décembre pour partager ces moments en famille, mais les rassemblements sur voie publique ne seront pas tolérés. Salam, taqatatel tnaiza channel, kam yallokhum. Ana Xavier Amlakh mesgen, salam allokhou, kam zghamay salam kutulu duma ba'al multasfay. Haray barlo ma antqa hanti video hizalkum, mes yallokhou nsaqa kam zahar ya tsanahna nab tigrinya qierna hanreena. زيانا يتمان مشيت يا ذا فيديو ميرسي سردكم لي بزحت هوات ميرسي سلازي نزي عينا ناب تغرينا خيرا زيا بزعبازي توخازيتا ويكاني ثلاثه درجه يلوم اوتيو مزلو نعو زت قاللت كمون بزعبا مختبان كالئن كتكون يا مالتي هراي قداميتي زلا ويكاني قداميتي سريع ما زلو كاب علت إسران شمونتا ورح أسر تحرق بتشحن إسران كاب زمز زلو أدام مالتيو عبيقون إن إشتو مالت كوميغس زي مالت ناي نقدي تكالات بزيكا بار ريستوران نكافي كلو خخفت مخانو نقيرو مالو مالتيو كمون زخونة بيس صحفتات تكالات وهابي أقول بلوتن ون كخفتيو علت إسران شمونتا زمز زلو أدام زي كم ناي إذا حالفة خمنا كل جزء مالتيو بمرحها ديستانس نهكا بمحلاو إيو كل جزء كم كلا أي نهاي ما نتاوي أجد أمي تحت كم بعال الكيدان خون كلا أبتكسيان متخاب كاب سلاسة سب كي بزحكا أفكيرو معلوم مالتيو كاب سلاسة سب كي بزحكا تفكيرو له كم هو نب إذا حالفة كتزور كتوت مستدلي حدا كيلومتر نحادة ساعة راح أب تغاقة زخا نيرو حجيقن نعسرة كيلومتر كوينو اللو كمون نسلستة ساعات مالتي حجي نسلستة ساعات عسرة كيلومتر كتوصى يفك أدك أي ولا كتزاور مالتي سلزيك هابتي زلنا يختما ينخنو وصدين خلمبر دارقة عسرة كيلومتر سنوحيو أب تكتما خمان تبصحنا يخليو بزوغن كل جيزي تاورقات مسانا خطل اللو تاورقات كملا كل جيزي هاي ترفة زلا مالتي حرّا إزياء قداميتي كتكوون كلا كلا أيتي إخا كالعولة عسران شومنتن مالت مس تخفتخ عبدالمات زلو أدا كسالعولة عسر تحمشة ورا عسر تخلت زلو بزحي مالكفتي اندحر تحتي حمشة شحكوينو كمون بزحي ناي زحاويو سبات كاب كل تشحن حمشة ميتن كساب سلس تشح زلو انتراخينو وزي أب معالتاوي مالتيو أبزي انترا بزحيوتي بزحي كابلة عسرت حمشتة ورا عسرت خلت زلّق هفرق ورا عسرت خلت مالتنا يزلنا عمل موشاب كجدة في مالتي ولا حد موشاب يلن يللو نابزر لنا يا كنجيش النخالينا ناب بيت سبنا نابزمنا خنكيد النخالينا أو دعمت مستدرنا خنقولن خالينا ما تعرف فرنسا نابد دس بلنا كنجيش النخالينا
ندحر مو شباب زعل زي ودي اول كم تنبلو زلنا بيت مذكر تياتر زي سينما كخفت مغانول النقير مالتي كون كم توسعي كاني ندحر كم زلو اوتي الغاني كاب علت عسرت حمشة كم تنبلو زلنا مالتي ورح عسرت خلطة كوف غدفو مالت كاب ساعة تشعات نايمشت كساب ساعة شوعة ناينوكو كم زحالفة كننك أساس بزي سراح أي فكر نانيو مجاشاغن فكر ناي مالتيو جن ولا جيشنا عن كلنا عبز عزيز كنك أساس أي فكر نانيو مالت عب كالبوتا خيرنا خلنا عبز عزيز كنك أساس أي جب ناني جن كنجيش جن فأودي مالتيو إذا خون كله نعلت إسران أربعة نعلت إسران أربعة ورحي عسر تخلته مالتيو كمون نعلت سلاسان حدا ورحي عسر تخلته زي مالت الات إسرائيل أربعة نور عشر تخلت درو النوية اللي مالتيو ناي لدت ناي زعدي بدرو مالتيو الات إسرائيل حمشانيو زها الات إسرائيل أربعة أكيد ما زلنا معه مالتيو كمون الات سلاسان حدن كأ درو حدش عمت مالتيو سلازي زن كلتة مع عتزين كأ زن كلتة ليتي مالتيو كأ موشاب يا أيكونن يلن كمون كوف خدفو نبلا زلاون يلن مالتي كم بلنا ولا ليتي كن زاور نخلينا عبد جن كن تأخخب يبنا نود أمت إدنا خن تأخخب يبنا إلنا لو مالتي هراي زي أخاني إتيا خلا إتيا سال سيد أخاني سال سيدن نايم وداتان يا مالتي كابزن تخوازي تابز تبحيلن زلوا زي أخا قبل علت إسراء ورحي هذا خلطش عن إسران حادن مالتي مثل لو كنتات حدش وساني كنو سنينا إلى ما لو كمون مع تاون دهري تحتي حمش تشح استلخ في سبات كمون كاب كل تشحن حمش تميتين كساب سلست تشح زحاوي سبات أنت دع اليوم كأني ليسة مالت ليسة مالت تمرتي كخفتيو هاو كل تسمون صنيحون زي عبي بيتمرتي إني بيحسيته كخفتيو مالتي سلازي زين سلاسته زين زياني مثلا نير ماتي زياني اتن سلاسته حتر حتر عبلنا قليسنين كمو كم توستخي بزعبا مختبا ناي كورونا فيروس زملكت كاني قدام اي مختبا كاورحي عسر تخلت موداتا ناي كلتشهن عسران كساب مجمريا كلتشهن عسران حدن زلو ككايديو مالاتيو كم إلو امانير ماكرون ابتناي تمالي مقلزي زو مالت أرت لستوحي زوهاب زيت قدام أيك خون كله ادخل أيك أني أب خانتون ويك أني أب تصديع كور حسلاست كور حي شدشته زلوا يوهاب دخل أيك زي زي قديتا أيكونن مختبع ناي كورونا فيروس قديتا أيكونن نزو خنسب بفقاليو كمون قدام نت نحمومات مالت نحميم زلون نعبيت سبعتن يوهاب كا إيه اللي مالتي حانت توسعي تاني نزل تعاتين زلوا تكالات كم بعل ريستورانت ناي بعل سال دستبوخت ناي سبورت مسرحي مالتيو نزيان ناكافي نزان عبيتي مالتيو كساب شعو تعاتين زلوا عبيتن بمرأي ناتن عطاويتات بمرأي كساب عشر تشح ورحوي حقس كبر مخانو ناعاتن ول نقير اللو مالتيو سلازي ازا فيديو احسر عبيلنا كريان كرنا بتقرنيا نزي اتمثل الرايم بارنا الو معانتي فيديو نزي اتمثل كهالة قزية بخالة تحستو خصاب ان الرخب سلام وسناي نعاكم تشاو